लाइक करो, सब्सक्राइब करो और बेल आइकन को क्लिक करो नई वीडियो के लिए। السلام عليڪم مان امير حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي ملاکڙا ٽي وي کي لائڪ ڪيو سبسڪرائب ڪيو شيئر ڪيو اڄ توهان کي آئون ميلو ڏيکاريندس اڏيري لال جو چوٿين ڌمال ۽ هلڪي هلڪي بارش به ٿي رهي آهي ۽ هوا به هلڪي هلڪي هلي پي ۽ ملاکڙي جي به تياري ٿي رهي آهي هاڻ ٿوري دير ۾ هلون ٿا ملاکڙي طرف، ڏسون ملاکڙو ٿئي ٿو يا ڪونه ٿو ٿئي، بس ٿوري دير ۾ سڀ خبر پئجي ويندي. موسم جي حساب سان جيڪو بهتر آهي ميلو اڙي لال جو توهان جي پنهنجي شهر اڙي لال ۾ اڙي لالن ۾ جاٽ جو ميلو ته شاهه صاحب جو بيت آهي ته سارنگ سار لهي جلا النگ وڃن سارنگ سار لهي جلا النگ وڃن پاڻي پوڄ پٽن the تون ارزان نه ڪريج وطن وسائيج ته سانگين گهڻا سک ٿيا. پر مصري امام فرمائي ٿو ته واحد وسائينس آئون عالم جو سڻيس. مصري امام جو بيت ته واحد وسائينس آئون عالم جو سڻيس، موڪل تي مينهن کي دل م ترسائينس، صاحب ساريء سنڌ تي تون بادل برسائينس، يار مصري ملائينس کنڊ وانگر کير کي کير ۾ منهنجا قابل. سگهي نام رو. پهلوان جيڪو گوڏو هڻي ويو آهي برابر هيٺ ويو. سڀئي دانهون ٿا ڪن سڀئي مون کي ٿا چون مهرباني ڪري ائين ئي ڪريو جيڪو وري ڪم هلي به سگهي اڳتي. انعام الله جي طرفان جيڪي به نصيب هوندو آهي سو ملندو آهي. اهو قرآن کي مڃو ملو خدا کي مڃو الله تي ڀاڙيو عوام تي نه ڀاڙيو. خان صاحب لالا رحيم سان پهلا راهه تي گئي. هاڻي اچي پهلوان شهباز شيدي، اچي شهباز شيدي، پهلوان حمل مري، واه پهلوان واه، شوقين هي ڏسو. شوقينن کي جاء تي ججهو چيو آهي انهي ڪري اثر نه پيو ٿئي پر اصول ۾ هي جوڙي ڀلي آهي انهن تي دل هئڻ گهرجي. واه پهلوان واه، واه خان صاحب، لالا رحيم خان پٺاڻ واه. مشتاق باب 100 روپيا بل ٿي ويو انهي جوڙي تي 200 روپيا يقينن انهن ئي دوستن ۾ آسرو آهي مهربانيون عتيق قمبراڻي جو ۽ سائين رچي مڱري جو جن مون کي انعام ڏنا 200 روپيا واه پهلوان واه هلا لالا رحيم جي جي لالا رحيم خان صاحب حسيني پهلوان راهب ٽيگر سائين منهنجو پيارو الانو حقڻو ان جو تمام منهنجو ڪلو دوست آهي واه پهلوان واه واه ري واه واه پهلوان خان صاحب لالا رحيم خان پٺاڻ واه. سائين ظفر شاهه جو 1000 روپيا منهنجو ڀاء علي مراد خاصخيلي محترم مون ڳالهه به ڪئي ادا الاني حقڻي جي ان جو ڀاء منهنجو تمام معتبر ملاکڙو بيٺو آهي آئون ان کي وري ڀليڪار ٿو ڏيان ڪوثر ڀٽي نور حسن نور احمد ۽ حقڙو ۽ ڪوثر حقڙو واه پهلوان واه. انعام ڏيو رحيم کي انعام ڏيو خان صاحب لالا رحيم کي انعام ڏيو سائين گلاب شاهه جو دل ٿيو 200 روپيا شاباشي the حمل مري حمل مري شاباشي the سائين پنهنجي پاڙي جو پهلوان گلاب سائين ذوالفقار شاهه ان تي دل رکو قدردان ٿيو سائين تنهنجو يار آ شاباشي the شاباشي the شاباشي the پهلوان گلاب حسين واه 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 مريو مريو مريو. غلام حسين خاصخيلي هاڻ اچي ويو ميدان ۾، سيد ذوالفقار شاهه منهنجا پاڙي جا تمام معتبر سڀئي هن ملاکڙي ۾ اڄ شريڪ يقينن اسان سمجهيو ته مينهن جي ڪري عوام وئي پر ماڻهو ڪي هتي هئا ڪي ويچارا وري اندر هنن به لڪا ويٺا ها شيدي ۽ سيد. هاڻي سائين پلانگ ڪندو سائين شريف وئي سگها پلانگ ڪندو. واه ستون مقابلو ملو مولا بخش جي ستر ۽ ملو ۽ گلا شبير ٻرڙو سائين عرفان شاهه هاڻ توهان جي سامهون اچي هاڻ سٺي جوڙي سٺا پهلوان اچن يقينن واه واه ري واه واه ري ڪني شيدي واه واه چواڻي مهربانيون. سائين منهنجا ڀائيٽا پهتا آهن ادا غلام حسين خاصخيلي جنهن کي خاص ڪري اسين محبت مان مشڪي چوندا آهيون ان جون مهربانيون انهي لال کان ان ننڍڙن پنهنجن جي هٿان مون کي خرچي موڪلي آهي 200 روپيا تمام مهربانيون ادا غلام حسين خاصخيلي صاحب جون. پهلوان کوسو ۽ پهلوان رند ننڍا ڇوڪرا لهو ڪرسين تان مهرباني ڪري ڇوڪرن کي گذارش آهي ڪرسين تان لهو ملاکڙو سڀاڻي به ٿيندو پرينء به ٿيندو ملاکڙا اڃا هلن پيا سخت مقابلو پهلوان کوسو ۽ پهلوان رند. واه وڙي واه محبوب علي شيخ واه محبوب شيخ معتبر دوست اسان جو قابل احترام تنهنجي اڏي لال آباد رهي محبوب شيخ سان گڏ رجب علي مڱريو هڪ ڀيرو وري توهان جي سامهون کوسي رند چاٽو آيو کوسو قابو ٿئي مل جي دنيا جا ٻئي لاڏلا پهلوان سخت مقابلي ۾ پهلوان کوسو ۽ پهلوان رند. ڪڏهن ڪا ٻاجهه پوئي، ساجن منجهه سلام. شاهه صاحب چئي ٿو، ڪڏهن ڪا ٻاجهه پوئي، ساجن منجهه سلام. سڪ تنهنجي سپري، ڪيو تن تمام. هٿي هاج وي ٿي، يار نيڻي ننڊ حرام. آئون دوستن سان دام، تون وري ورهين جا وڇوڙا ڪرين. سخت مقابلو ملهه ٿي وڃي. کوسن کي گذارش آهي، پهلوان ۽ رند کي گذارش آهي، ملهه کي نه ڦيرو، ٽائيم ڪونه بچيو آهي. الله هئين خدا ڪاني منهنجي. پهلوان کوسو ۽ پهلوان رند هاڻي اسان جو معتبر ڀاء پهچي آهي نبي بخش ڏاهري پهچي آهي نبي بخش ڏاهري صاحب کي ڀليڪار. واڙي ڪارا ڪيريا هئا. مقابلو سخت رهيو پيو اسان عرفان شاهه ملاکڙي کي سنڀالي پيو اها مقابلو سخت پهلا کوسو ٻيا ويهي رهو ٻيا ويهي رهو مهربانيون ادا رئيس غلام لاشاري جو انعام 200 روپيا صدر مولا بخش جي وڃي به اسان عرفان شاهه سان ملڻ ۽ مهربانيون ۽ سائين محمد عثمان مير جو صاحب جون مهربانيون جي انعام 200 روپيا ۽ نبي بخش ڏاهري جون مهربانيون انعام 200 روپيا. اچي سائين سيد غلام شاهه. مريو شاهه جا پيرن ۾ ويلا ويلا شاهه جي پيرن ۾ ويلا. مل کي اڳ پيو يار ڪلاڪ ڪلاڪ هڪڙي مل هوندي نه ڪير ڪنهن جو پڇي واڙي کوسا وار هاڻ اچي پيلا هاڻي شريف مئيس. هر هر الو کدڙا ٿو وڇائي هر هر نچڻ ۾ اها ماسي چپرائي ائي پئي چٺ مٺ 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 نه ڪو نه وڃي مل پرائي نچ. مختار شاهه جو وارو پهلوان نعيم شيدي واه ري واه سخت مقابلو صاحب محبوب شيخ مهرباني نبي بخش ڏاهري شوقين اڃا سڀاڻ موضا ٿيندا واه پهلوان واه پهلوان نعيم شيدي. پهلا نئين مشيدي پهلا شريف وئي. نئين مشيدي واري وا امتياز علي خيبر سائين رشيد شاهه جو تمام ڪلوز دوست آهي امتياز خيبر هيڏا پهلا نئين مشيدي شريف وئيس. شريف وئيس ۽ شهباز هيڏا پهلا نئين مشيدي. پهلوان جو سخت مقابلو ٻولي ڀلا پهلوانن نه وئيس وئيس بس وئيس او وئيس شريف او شريف ڏس سائين تو ويڙهي پيو ته پيو چئي سائين گلاب شاهه چئي پيو ڇڏي وڃ وئيس بس سيد واجهاني او وئيس. سنڌ پنجاب جو مقابلو ڪرائينداسون تاون ڏاڏو شاهه جي طرفان هٿ پڄيا. شريف تمام تنگ نه ڪر مون کي خدا جو قسم هتي جي خبر آهي هتي جا ماڻهو شوقين آهن پٺاڻ کي ڏس انعام مليو ڪونه مليو هتي توهان جو بل ٿي ويندو تون ملهه وڙهه سائين سان. دوستو آئون ڊڄان ڪس کان به ڪونه ٿو ڀلي شاهه هجي يا امير هجي ڪير به هجي پر ڳالهه اها آهي ته هتي هر سال بل ٿيندا آهن شاهه تي ڪو 2000 بل رکي ته آئون وڙهڻ لاء تيار آهيان ٺيڪ آهي نه سائين تون 2000 بل رکراء آئون وڙهيندو باقي ايئن ڪيئن وڙهندوسين مهڻي آ آئون سڀن کي ٿو چوان 50 سو ڪندا بل ٿي ويندو باقي ايئن ڪيئن وڙهان. ها بل ٿيندو تان تي. سائين عرفان شاهه پهلوانن جو قدر ڪري رهيو آ ۽ باقاعدي انعام ملي پيو. ها هي ڀائو کي ماري ويو. حسين بن راهب تڳڙ شفر قمبراڻي. استاد شفر شيدي سخت مقابلو واھ اديب قمراڻي. واھ حضوري دوستو سخت مقابلو چئلينج مقابلو سائين پلانگ مٿان سائين گلاب شاھ مولا بخش جي پٽ جو پلانگ مٿان هيڏانهن. اوڏا شريف هٿ هڻ. اڙي هن هٿ ئي ڪونه پيا نه ڪري ڇا ٿو. ويهه رهه همن، همن ويهه رهه. سائين ٻنهڻ سان گڏ، سائين ڇڏا، سائين ڇڏا، هڻ، سائين هڻ، سائين هڻ، هڻ سائين هڻ. پهلا سائين ذوالفقار شاهه بلا سائين ظفر صاحب 1000 رپيا 200 علي رضا خاصخيلي خليل احمد خاصخيلي ۽ شهيد عبدالرزاق جا شهزادا مهربانيون سائين علي رضا خاصخيلي صاحب جو شهيد عبدالرزاق خاصخيلي جا هي پٽ آهن جن مون ڏي انعام موڪليا 500 رپيا پهلا سائين ذوالفقار شاهه پهلوان غني شيدي. انعام سائين گلاب شاهه جو قدر ڪريو جي تمام ڀلو ڪلام ڪيو آهي. اها مل گڏا اها مل گڏا اها مل گڏا يقين سائين ذوالفقار شاهه بالله 1000 رپيا سيد ظفر شاهه جو پهلوان عاشق تي 200. پهلوان ناصر حسين کوسو، وڏا پهلوان ميان سيدي ۽ پهلوان حمل مري، وڏا پهلوان لالا رحيم پٺاڻ ۽ رائب ٽڳڙ، پاڪستان جي مشهور پهلوان رحيم پٺاڻ. واه واه کوسا تنهنجا وارا، واه رند تنهنجا وچن، واه رند تنهنجا جانٺا، واه کوسا تنهنجا بچن، وري کوسي وارو واه، رند بچي ٿو، وري کوسي جا جانٺا، رند جا بچن، سخت مقابلو، واه واه. تمام پيارو جانٺو کوسي واه، رند جا بچن، واه کوسا. ملئي نمبر هجي، قربان، عاشق ملئي نمبر هجي، سخت مقابلو. دوستو ملئي نمبر هجي. رات پهرين يا رستم بيٺان پهلوان رحيم پٺاڻ ۽ راء ٽڳڙ ۽ ان کان بعد ۾ پهلوان ملهار سنڌي. واھ کوسا واھ ماڙي کوسا واھ دل کڻي. آزاد ٿيندا وري سڀاڻي. ها اڃا خان صاحب لالا رحيم خان پٺاڻ چوندو سڀاڻي به آزاد ٿيندا. پهلوان شهباز شيدي هيمن مري. نعيم کي انعام ڏيو نعيم لاء منهنجي اپيل. خان صاحب لالا رحيم ۽ پهلوان ملهار مان جيڪو چڙهيو اهو پهلوان نائب مان جيڪو چڙهيو ملهار سڌ. ڦاڙي ڏي ڦاڙي ڏي اها گگي اها گگي ڦاڙي ڏي شهباز انعام ڏيو نعيم کي انعام ڏيو. هڻ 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 قسم the هڻ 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 ڇڏ اهڙي ڦاڙي کي ڪڏهن نه ڇڏ هڻ هڻ ڀٽي جا. واه محمد نصر ماڇي آ سخت مقابلو افسوس آهي شوقينن تي ته هيڏن پهلوان تي به بل ٿيو آهي صرف 200 روپيا. هن مان جيڪو چڙهيو ڪلهه هو سردار سلمان ڏهري، وزير علي قاسميني ۽ محمد قاسم. واه پهلا ٽڳڙ واه، واه ري ٽڳڙ واه، واه ري حسين پهلا راهب ٽڳڙ واه، واه ري راهب ٽڳڙ واه، نه نه. کولي انعام ڏيو ڪير ڪا گلاب لاشاري گلاب جو 200 جن به بل رکيو آهي راهب ٽڳڙ کي انعام ڏيو پهلوان بالادي عامر بالادي علو ملاح سائين اها ڪوڪي منهنجي آئون کائيندو ٿي واه ري واه سائين ظفر شاهه جو بل ملي ويو ذوالفقار 4000 واه پهلوان واه. واه بالادي عامر بالادي واه سمار چنا واه صدقو صدقو ماما سمار چنا. واه پهلوان سائين ظفر شاهه جي مهرباني هجي انعام موڪليا 500 رپيا موڪليا 500 رپيا خليفي ڳوٺ ويا ظفر شاهه هاڻ پهلوان کوسو بيڙو الله بشيدي عامر بالادي علو ملاح علو ملاح. انعام جو ٽڳڙ کي قتل ڪريو ٽڳڙ پنهنجي پاڙي جو پهلوان ڀلو پهلوان آ رستم آ واه بالادي واه واڙي. پوء وڃو ٿا پٺيان هوندي ۽ ڀائو محبوب وارا هتي ويٺا ٿي سامهون. سائين گلاب شاهه مهربانيون ڇا اچي شوق جون مهربانيون منهنجا جماعتي آهن اهي غوث ڌڻي جا اسين پنهنجڙا آهيون هن جون مهربانيون جيڪو مون کي انعام ڏئي ويو آهي 200 روپيا مهربانيون ڇا اچي شوق جون واهه پهلوان واهه سخت مقابلو اڃا سڀاڻي لالا رهي پٺاڻ سان گڏ انشاء الله غلام مصطفيٰ نارو گرمير خاص ڪلي دوستو شيرن جو قتل ڪريو في سبيل الله الله جي نالي جو سوال آ واه پهلوان واه سائين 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 گلاب شاھ جي سيد گلاب شاھ واه ري گلاب شاھ سريان آ جي سيد گلاب شاھ جي سيد گلاب شاھ شريف ويز مريو مريو مروان مريو مروان مريو نمرود نمرود مريو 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 واري استاد بشير مڪراني وا واري استاد بشير مڪراني وا مريو. بارا چاچا اچ خبر لڳنداري. سلام آ واري صدر مولا بشير جي هاڻي وئيس چيو ڌڪ بندن. ملهار شيدي راهب ته ڪري مقابلو پهلوان الله بشير جي. واري الله بشير مرو ڀلائو جو وڏو پٽ شيرل کي قتل ڪري انعام ڏيو. شيرل في سبيل الله جو سوال تان لکڻي آيو آ. غلام شبير ٻرڙي جو گذارش آهي شيرل کي انعام ڏيو. دوستو هي في سبيل الله جو سوال آ ڪنهن جو به لهڻو ليکو نه آهي. اها پهلوان پئسا وارو ها اچي راهه ته منهنجا ڀائرن کي منهنجو سلام ادا ڪير خان کوسي کي اڪبر خان احمد خان سئي ڀائر واه پهلوان الله بخش واه الله بخش واه ري واه. هجي چئي ٿو ڀلي رات جا 12 ٿي ويا آهن ملهار جو ۽ راهب جو مقابلو ڪرائيندس. هيء مهل چئي ٿو صدر ته ٽي مهل اهي ٿي ويا ته وري سڀاڻي جي به تياري ڪن دوست ڀلي وري دڪاندار جي به خريداري ڪن هيء اڄ جي مهل آخري جي مهل آخري اڄ جي مهل آخري جي هيء مهل آخري سڀاڻي ڀلا پهلوان ايندا سڀاڻي فائنل. اتي سامهون پوء شايد متان نڪري ويا هجن نه ته اهي گسڻ وارا ماڻهو ناهن. دوستو جن دوستن بل رکيو آهي. صاحب تڳڙ جو حق آهي ان کي بل ڏيو دوستن واھ پهلوان واھ صاحب تڳڙ کي بل صرف 200 روپيا مليا محبوب شيخ صاحب واھ پهلوان ويرو ويرو ڇوڪرا ويرو ڇوڪرا ويرو ڇوڪرا ويرو ڇوڪرا ويرو.